السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ویورز، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو، خوش ہو، تکڑے ہو، ڈنڈ ہو، مست ہو؟ امید کرینداں سارے دوست بھرا ٹھیک ہوسن۔ جتھاں رہو، خوش رہو، آباد رہو۔ کافی ݙیہاڑے بعد ملاقات تھیندی پئی ہے نا؟ جی ہاں، چلو شروع کریندے ہیں۔ تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل حکیم خان ولاگ، میں ہاں عبدالحکیم۔ سب توں پہلے میرے چینل کوں سبسکرائب کر گھنو۔ ہک بندے کہیں کنے گھنݨا ہا 300 روپیہ، غور کریسو، وݙی کم دی ڳالھ ہے۔ ہک بندے کہیں کنے 300 روپیہ گھنݨا ہا، او روز اوندے کنے ونڄے، ݙو ݙیہاڑیں بعد، چار ݙیہاڑیں بعد، ہفتے بعد، او درایاں تے درایاں ݙتی آوے اوکوں۔ بالآخر اوں کیا کیتے، ونڄ ونڄ کے تھک پئے۔ اوں آکھے، یار ڳالھ سݨ میݙی۔ ہاں سݨا۔ آکھے، میکوں ہکا ݙیہاڑ ݙس، جݙاں توں میݙے پیسے میکوں ادا کر ݙیویں۔ اوں آکھے، سئیں ٹھیک ہے، میں درائی ݙینداں تیکوں۔ اوں آکھے، اوندے کنے ہک ݙیہاڑ لیٹ یا پہلے نہ تھیوے۔ اوں آکھے، بس پکی ڳالھ تھیسی۔ اوں آکھے، ٹھیک ہے۔ اوں آکھے، سال دے بعد توں میݙے کولوں ول آویں، سال کنے پہلے میں تیݙا ٻوتھا نہ ݙیکھاں۔ اچھا سئیں، ٹھیک ہے۔ سال دے بعد اوں درائی ݙتی، او جوان لڳا ڳیا۔ سال گزردیں پتہ نہیں لڳدا، تہاکوں پتہ ہے ݙیہاڑاں گزردیں دیر نہیں لڳدی۔ سال گزر ڳئے۔ سال دے بعد او بندہ جیڑھا ڳئے اوندے کنے، قرضے والے کنے اپݨا قرضہ گھنݨ، اوں آکھے، یار ڳالھ سݨ، 300 میں گھنݨا ہے تے 1600 دا میݙا کرایہ لڳ چکے تیݙے کولوں چکر لا لا کے۔ چلو ہݨ میں سال دے بعد آیاں، ݙٹھے سی او جوان قرض والا جیڑھا ہئی، جئیں قرض ݙیوݨا ہئی، او ککر دے ہیٹھوں کھٹڑا لا تے ایویں سکون دے نال ٻیٹھے تھیا۔ واہ جو کھٹے سے۔ قریب پہنچ ڳئے، اوں آکھے، ہاں سئیں، کیویں آوݨ تھئے؟ اوں آکھے، سال گزر ڳئے، پیسے 300 روپیہ جیڑھا قرضہ ہاوی ݙے۔ اوں آکھے، اچھا۔ اچھا، اوں آکھے، تھوڑا سائیڈ تے تھی۔ او تھوڑا سائیڈ تے تھئے، او کھٹڑے اچوں، منجے اچوں لہہ کے ککر تے چڑھ ڳئے۔ ککر دے اُتے جیڑھے ویلے چڑھ ڳئے نا، ایں آکھے، یار کیا کریندے پئے، میݙے پیسے ݙے، ہیٹھوں لہہ آ۔ اوں آکھے، نہ، پیسے میں نہ ݙیندا، میں ہݨ اتھوں مرینداں ٹپ، میں تیݙی ڳچی لڳداں۔ اور اے سݨ گھنو، ہروں بھروں ڳچی لڳݨ دے وی طریقے ہوندن۔ او اتوں چڑھ ڳئے۔ اچھا، اوں آکھے، سئیں پیسے ݙے۔ اوں آکھے، رعایت کر، پچھے ݙینداں۔ اچھا، ایں آکھے، 300 ݙیوݨا ہے نا، توں 50 روپے نہ ݙیویں بس، باقی میݙے پیسے ݙے۔ اوں آکھے، نہ، ٻئے مزید رعایت کر۔ اچھا سئیں، اوں آکھے، چلو 50 ٻیا ہی نہ ݙیویں، توں لہہ آ ہیٹھوں، 200 رہ ڳئے، ہݨ تے ݙے مر۔ اوں آکھے، نہ، اڄاں رعایت کر۔ او سئیں، اوں کیا کیتے؟ اوں آکھے، چلو 50 ٻیا وی نہ ݙے، ہݨ ادھو ادھ گھٹ تھی ڳئے ہن، ہݨ تے ݙے۔ او جوان ہیٹھوں لہہ آئے، آ کے اوندے مونڈھے تے ہتھ رکھے سی۔ آکھے، ڳالھ سݨ میݙی، جیویں میں اے 300، 150 روپے تیݙا آہستہ آہستہ لہا ڳیا نا، ادا کر ڳیا، ایویں ٻیا 150 وی تیݙا ادا کر ویساں، توں ٹینشن نہ گھن۔ ہے مرکا، اے چھوٹی جی ایویں بس ہݨ جے شے سمجھو چا، مختصر جی ویڈیو ہئی تے ساݙے نال جڑے رہسو۔ یوٹیوب چینل حکیم خان ولاگ چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹ کریسو، اور فیس بک پیج ہے حکیم خان ولاگ دے ناں دا، اوکوں وی فالو کریسو۔ اڄ دی ویڈیو اتھاں ہی اینڈ کریندے ہیں، وت ملسوں انشاءاللہ کہ نویں ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ نگہبان۔